आवाज हुंदे आका दे आवाज हुंदे फजर दी नमाज हुंदे आका दी आवाज हुंदे सुने दा बयान सुनदा बिलाल दी अजान सुनदा बदर विच जान लई जदों मैं ऐलान सुनदा हाथ मेरे छड़ी हुंदे तप मैनू चढ़े हुंदे उतबा ते शहबा दे मेरे हथों मात हुंदे की शान है मेरे नबी दा सुनन लदा कुरान वरफाना लका ज़िक्रक ओ सुने असी तेरे जिक्र नु बुलंद कर दिता किवें बुलंद कीता सुनना ए सानू दसिया जमीना आसमाना ने ओ मेरे नबी दियां उचिया शाना ने सानू दसिया जमीना आसमाना ने ओ मेरे नबी दियां उचिया शाना ने ए गवाही पिया दिंदिया जबाना ने गवाही दे रही ने जड़िया जड़िया जबाना गवाही दे रही ने मिलके को सुभान अल्लाह गवाही पिया दिंदिया जबाना ने मेरे नबी दियां उचिया शाना ने वरफाना लका ज़िक्रख वरफाना लका ज़िक्रख सानू दसिया जमीना आसमाना ने मेरे नबी दियां उचिया शाना ने ए गवाही पिया दिंदिया अजाना ने मेरे नबी दियां उचिया शाना ने किस तरह मेरे नबी दियां उचियां शानां ने हज अल्लाह वास्ते मेरे नबी दा जिक्र किथे वे तरीका मुस्तफा दा अल्लाहु अकबर कबीरा कुर्बानी अल्लाह वास्ते मेरे नबी दा जिक्र किथे तरीका मुस्तफा दा ओ रोजा अल्लाह वास्ते मेरे नबी दा जिक्र किथे तरीका मुस्तफा दा वरफाना लका ज़िक्रक ओ सुनना कुरान सुनना कुरान सुनना सवा लख नबी खुदा दे वद वद के शान वाले ओ सवा लख नबी खुदा दे वद वद के शान वाले अकसा दे विच मिलणगे सतरा बनाने वाले ओ मदनी बुराक वाला मदनी बुराक वाला तेनू अगे खड़ा मिलेगा सुन्नत दा समर तेनों ओ रोजे जजा मिलेगा सुबहान अल्लज़ी असरा बिअब्दिही लैलात सुबहान अल्लज़ी असरा बिअब्दिही लैलम मिनल मस्जिदिल हराम إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير میں آپ دے خاندان دی بات کراں آپ دا خاندان میں سب تو اعلی سات خوبیاں سات خصلدار رب العالمین نے نبیاں دے سردار علیہ الصلوۃ والسلام دے خاندان نو ایسیاں عطا فرمایا جڑیاں کسے دے خاندان نو عطا نہیں فرمایا نہ آپ تو پہلے نہ آپ دے بعد اندر رب العالمین نہ کسے نو عطا فرمائے گا پہلی خصلت کی ہے او سنو نا مسلمانو اللہ نے قریشیاں دی مدد فرمائی حالانکہ قریشی کافر سننا مشرک سننا دوسری خصلت کیے نہ سننا رب العالمین نے قریشیاں دی شان اندر ایک پوری سورہ نازل فرمائی نا سورہ قریش رب العالمین نے قریشیاں اندر نبوت رکھیے نا رب العالمین نے قریشیاں اندر خلافت رکھیے نا رب العالمین نے قریشیاں نو بیت اللہ دا متولی بنایا او قریشی حاجیاں نو پانی پلان والے اللہ اکبر کبیرہ کیسا خاندان میرے آقا علیہ الصلوۃ
السلام دا میرے آقا فرماندے نے میرے تو لے کے آدم تک آدم تو لے کے میرے تک میرے خاندان اندر کسی نے زنا نہیں کیتا میرا سلسلہ نسب اسراء پاک میرے نسب اندر کسی نے زنا نہیں کیتا اللہ اکبر کبیرہ سن لے نوجوانا صحیح مسلم دی حدیث سننا میرے آقا علیہ الصلوۃ والسلام کی فرماندے نے ان اللہ اصطفا کنانا من ولد اسماعیل اسماعیل دی اولاد وچوں رب العالمین نے کنانا دا انتخاب فرمایا کنانا دی اولاد وچوں قریشیاں دا انتخاب فرمایا قریشیاں دے وچوں رب العالمین نے بنو حاشم دا انتخاب فرمایا بنو حاشم وچوں میرے پیغمبر فرماندے نے رب العالمین نے مینوں پیدا فرمایا او لوگوں میرے نبی دا حسب بھی اعلی نسب بھی اعلی کی شان ہے میرے پیغمبر دا کی مقام ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام دا سنو نا اللہ دا قرآن مسلمانو اللہ دا قرآن سنو ورفعنا لک ذکرک ورفعنا لک ذکرک بسم اللہ الرحمن الرحیم انا آتیناک الکوثر فصل لربک وانحر ان شانیک هو الابتر میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے رب العالمین نے مینوں چھ چیزاں ایسیاں عطا فرمایا کسی بھی پیغمبر نو عطا نہیں فرمایا اوتی تو جوامع القلم رب العالمین نے مینوں جوامع القلم عطا فرمائے نے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اوحلت لی الغنائم پہلی امت واسطے مال غنیمت حلال نہیں سی رب العالمین نے میرے امت واسطے مال غنیمت نو حلال کر دیتا ہے پہلی امت اندر مسلمان جہاد کر دے پہلے امتاں دے پہلے نبیاں دیاں امتاں جہاد کر دیاں مال غنیمت آندا اگلا کے جلانا پیندا ساڑنا پیندا میرے آقا فرما دے نے اللہ دا میرے تے فضل اللہ دا میری امت تے احسان میری امت واسطے رب العالمین نے مال غنیمت نو حلال کر دیتا ہے وجعلت لی الارض مسجدا وطہورا ساری زمین رب العالمین نے میری امت واسطے مسجد بنا دیتا ہے یہودی نماز پڑھتا ہے کلیسے اندر مجوسی نماز پڑھتا ہے اگ دے سامنے عیسائی نماز پڑھتا ہے گرجے اندر لیکن میری امت رب العالمین دا احسان میرا امتی جتھے مرضی نماز پڑھ لوے میرے آقا فرماندے نے اللہ رب العزت نے ساری زمین نو میری امت واسطے مسجد بنا دیتا ہے سوائے تینا چارا جگہ تو او مسلمانوں میرے نبی کی فرماندے نے وا ارسلت الی الخلق کافا اللہ رب العزت نے پہلے نبیاں نو کسے نو قبیلے دا پیغمبر بنایا کسے نو شہر دا پیغمبر بنایا کسے نو صوبے دا پیغمبر بنایا کسے نو ایک ملک دا پیغمبر بنایا جدو میریاں واریاں آیاں رب العالمین نے مینوں ساری کائنات دا پیغمبر بنا دیتا پھر قرآن پڑھنا پے گا وما ارسلناک الا کافا فَتَن لِلنَّاسِ بَشِيرًا وَنَذِيرًا پھر انج کیوں نہ کہہ دیں آپ مدنی دے لبات کلام رب دا بن کے امام آیا کل جگ دا مدنی دے لبات کلام رب دا بان کے امام آیا کل جگ دا پلی ہوئی قوم نو سیدھے رائے پا گیا جگ دا اے پیر سارے جگ نو جگا گیا علم نشرا لوگو سینہ میرے پیر دا ود کس دوریوں پسینہ میرے پیر دا جناب انس ایک دن باہر نکلے نا کسوری دیاں خوشبواں آ رہی ہیں میرے آقا علیہ الصلوۃ والسلام نے پوچھا انس کتنی سونی خوشبو لگائی ہے کتنی پیاری خوشبو لگائی ہے انس پیارے آپ انس آندے نے سونے ہو میں کوئی بھی خوشبو نہیں لگائی تہاڈا پسینہ لگا کے آیا وا علم نشرا لوگو
سینہ میرے پیر دا ود کستوریوں پسینہ میرے پیر دا او جیڑی گلی گیا سارے گلی بہکا گیا جگہ دا اے پیر سارے جگ نو جگا گیا جگہ دا اے پیر سارے جگ نو جگا گیا وَخُتِمَ بِالنَّبِيِّ میرے تے آ کے رب العالمین نے نبوت والا سلسلہ بند کر دیتا قرآن سننا ما كان محمد ابا احد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما ایک واری پھر کہہ دیو او میں تے جگا ہی رہا شیخ صاحب دا اصل خطاب تے ہونا خطاب تے ہونا اصل خطاب تے کاری صاحب دا ہونا یا ربانی صاحب دا ہو گیا کنا دا ہو گیا جا او بولو کنا دا خطاب ہو گیا جا نعرہ تکبیر مسئلہ کے حق اہل حدیث قاری القرآن قاری عاصم متولی صاحب ما كان محمد ابا احد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما او شان مصطفیٰ سننے والو سنو سنو چند صحابہ اکرام میرے نبی دے پاس آئے آ کے آدھے کینے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جے سانو اللہ نال پیار بڑھائے سانو اللہ نال محبت بڑھئے میں بات مکان لگا وا مسلمانوں سنو سنو ذرا اللہ نال پیار بڑھائے اللہ نال محبت بنیے لیکن ساڑے کولے پیمانا کوئی نہیں ساڑے کولے ترازو کوئی نہیں سانو پتا چل جائے سانو اللہ نال اتنا پیار ہے اتنو اللہ نال اتنی محبت ہے نبیان دے سردار علیہ الصلوۃ والسلام خاموش ہو گئے میرے آقا علیہ الصلوۃ والسلام چپ کر گئے خاموش ہو گئے میرے نبی کولے جواب کوئی نہیں سی عرش والا رحمان ویخ ریا سی نا سارا منظر کہ صحابیاں دا سوال بڑا اہم ہے او یاراں دیارے او یاراں دیارے درتبہ کمالے او یاراں دیارے او یاراں دیارے درتبہ کمالے او جگ تے نہ مل دے جس دی مثالے اللہ ویکھ رہا سی نا نبی دے یاراں دا سوال بڑا اہم ہے سوال بڑا اہم ہے بلال دا سوال بڑا اہم ہے طلحہ دا سوال بڑا اہم ہے میرے نبی دے جان نثاراں دا سوال بڑا اہم ہے ایرانہ بھی بڑا اہم ہے تعلق بھی بڑا اہم ہے جو کہہ دیا نا او یاراں دیارے درتبہ کمالے او جگتے نہ مل دے جس دے مثالے او جگتے نہ مل دے جس دے مثالے او شربی جو پگلے کولے بھی بج گئے او شربی جو پگلے کولے بھی بج گئے او کھا کھا کے مارا پنڈے بھی سج گئے او کھا کھا کے مارا پنڈے بھی سج گئے او ظالم سے کافر او کافر سے ظالم ظلمہ چروج گئے پھر بھی نہ چڑھے آ کلمہ بلالے او یاراں دیارے درتبہ کمالے او یاراں دیارے میرے نبی خاموش ہو گئے شیخوں پورے والیا جبریل آئے نا جبریل آئے نا قرآن لے کے جبریل آئے قل ان کنتم تحبون اللہ
فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم. امر محبوب اعلان کر دیو نا دس دیو نا جڑا اللہ نال محبتاں کردا ہے جڑا اللہ دی محبت دا دعویٰ کردا ہے فتبعونی وہ اپنے ایمان نو چیک کرنا چاہندا ہے میرے سینے اندر ایمان کتنا ہے میرے سینے اندر اللہ دی محبت کتنی ہے میرے سینے اندر اللہ دا پیار کتنا ہے فتبعونی فتبعونی جتنا کائنات دے امام دا فرما بردار ہے جنی زیادہ طبیعت اندر فرما برداری موجود ہے جنی اودی زندگی اندر فرما برداری موجود ہے اتنا ہی دل اندر او دا اللہ رب العزت دی محبت موجود ہے. اللہ کو دعا جو میں بیان کیتا اللہ عمل دی توفیق عطا فرمائے. اقول قولی هذا استغفر الله لي ولكم ولسائر المسلمين من كل ذنب فاستغفروه انه هو الغفور الرحيم. اللهم زد